شرم کرو، حیا کرو، نیٹ کو بحال کرو۔ ایک بات۔ میری یہ آواز ہے، عوام کی خاطر آواز ہے، میری اپنی ذات نہیں ہے۔ ٹھیک ہے۔ شرم کرو، حیا کرو، نیٹ کو بحال کرو۔ سننے پے جی۔ بہت ضروری ہے، عوام کی مجبوری ہے۔ نیٹ کو بحال کرو۔ اے تکنے پے چوک شہیداں، اور چوک شہیداں نے وچ جناب، روڈا وچ جناب کھٹ ڈائی کے تے بھائی احتجاج کری رہے ہیں کہ انٹرنیٹ کی بحال کرو۔ اور نہ ہی موبائل سگنل اجے تک آئے نے، ٹھیک ہے، اور انٹرنیٹ بدستور بند ہے، لیکن جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے درمیان اور جڑے حکومت نے طرفوں، جڑا وفاقی حکومت نے طرفوں جڑے بندے آئے سن، انہاں نے درمیان جڑا وا معاہدہ ہوئی گیا وا۔ جڑا مین معاملہ سی نا، او دو ہی سن، او ایک تے 12 سیٹاں نا مسئلہ سی اور دوسرا جڑا مراعات نا مسئلہ سی۔ اس وچ سوال ذہن چ اچھنا وا کہ اگر ایہہ گل، اگر جس لے پہلے مذاکرات ہوئے ن، اس لاک ڈاؤن تو پہلے، سٹرائک تو پہلے جڑا مذاکرات ہوئے سن، او مذاکرات کیاں ناکام ہوئے؟ اگر اس نے وچ ہی اس جڑے دو معاملے سن، جڑے انہاں دوواں پر اگر اے گل اس لے ہوئی جانی کہ اس نے پر جڑا وا اساں مشاورت کرساں اور اس نے پر کوئی کمیٹی بناساں اور اس نے چ تساں نے بندے بھی ہوسن، گورنمنٹ نے بھی ہوسن، وفاقی بھی ہوسن، تے اس نے پر جڑا وا اساں قانونی سارے معاملات تکی کے تے پھر اساں اس نے پر کوئی ڈیسیژن کرساں۔ اگر اے صورتحال پہلے بنی جانی تے جڑیاں قیمتی جاناں گئیاں اس سٹرائک نے وچ، جڑی میرپور نے اندر جڑی صورتحال ہوئی، جڑی پلاک نے اندر جڑی تباہی ہوئی ہے، ٹھیک ہے، کتنے دن جڑا فورسز انہاں رستہ روکی رکھیا، لیکن بالآخر وہ لے گئے، پہنچی گئے جناب قافلے چ، اور اینڈ ایہی ہونا۔ ساڑی حکومت اتنی زیادہ فورس بھی منگائی۔ مظاہرہ ہونا وے، اس نے چ کوئی ربڑ نی گولیاں استعمال ہونیاں یا آنسو گیس ہونا یا کوئی پانی نا چھڑکاؤ ہونا یا بے شمار طریقے اس نال ہونے۔ لیکن جڑا ایک گولی ڈائریکٹ جڑا فائر کرنے، اس چیزاں نا اساں نی سمجھ تو باہر ہے۔ آ پہنچی آئے آں جناب، ہن اساں سنگوٹ چوک۔ بہت دیہاڑیاں بعد ادھر آئے آں، کیونکہ تساں کی پتہ نا کہ جڑا پچھلا ہفتہ جڑا گزریا نا، او کس طرح گزریا ہوا ہے، تساں کی بہتر پتہ ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بال ہو؟ امید کرنا کہ تساں سارے بال ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا ہے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 4 اکتوبر 2025 اور دن ہے ہفتے نا۔ پورے آزاد کشمیر نے اندر، جس طرح کہ تساں کی پتہ کہ لاک ڈاؤن سی اور بہت بڑا احتجاج اور تاریخ نا بہت بڑا احتجاج، اور اج اس کی چھیواں دن ہے۔ اور گزشتہ رات کی جڑا وا کچھ جڑے انہاں نے درمیان آپس وچ جڑے معاملات سن، او کلیئر ہوئے نے، اور اس نے اپر اجے تک جڑا او نوٹیفکیشن جڑا او نہیں جاری ہویا۔ میں کافی انتظار کیتا اس لے دیہاڑی نا، تقریباً 1 بجے نا ٹائم ہے، کیونکہ تساں کی پتہ نا کہ پھر میں کی ولاگ اپلوڈ کرنے واسطے بھی جانا پینا میں، تقریباً گھنٹے نا سفر ہونا میں، کیونکہ سروس جڑی ہے نا، او فی الحال اوپن نہیں کیتی نا۔ اور نہ ہی موبائل سگنل اجے تک آئے نے، ٹھیک ہے، اور انٹرنیٹ بدستور بند ہے، لیکن جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے درمیان اور جڑے حکومت نے طرفوں، جڑا وفاقی حکومت نے طرفوں جڑے بندے آئے سن، انہاں نے درمیان جڑا وا معاہدہ ہوئی گیا وا۔ اور اس نے وچ جڑے زیادہ تر نکات سن نا، انہاں کی تے پہلے ہی انہاں ایگری کیتا سی، لیکن جڑا مین معاملہ سی نا، او دو ہی سن۔ او ایک تے 12 سیٹاں نا مسئلہ سی اور دوسرا جڑا مراعات نا مسئلہ سی۔ اور اس نے وچ جڑا نا اجے تک انہاں نی طرفوں کمپلیٹ جڑا نا، اس نے اپر عوامی جوائنٹ ایکشن کمیٹی نی طرفوں یا شوکت میر صاحب نی طرفوں کوئی اجے تفصیل نہیں اجے آئی۔ لیکن جڑے وفاقی وزراء نا، انہاں نے بیان جڑے او نیشنل ٹی وی پر چلی رہے۔ انہاں یہ گل آکھی ہے کہ جی اس نے اپر اساں کمیٹی بنائی ہے اور او کمیٹی جڑی ہے نا، او قانونی طریقہ جڑا ہے اس کی اختیار کرسی، تے پھر جناب اے سارا معاملہ جڑا ہے اس کی اساں جڑا چیک کرساں اور پھر اس نے اپر فیصلہ کرساں۔ تے باقی ہے کہ ایک اس نے چ سوال ذہن چ اچھنا ہے کہ اگر ایہہ گل اگر جس لے پہلے مذاکرات ہوئے ن، اس لاک ڈاؤن تو پہلے، سٹرائیک تو پہلے جڑا مذاکرات ہوئے سن، او مذاکرات کیاں ناکام ہوئے؟ اگر اس نے وچ ہی اس جڑے دو معاملے سن، جڑے انہاں دوواں پر اگر اے گل اس لے ہوئی جانی کہ اس نے پر جڑا وا اساں مشاورت کرساں اور اس نے پر کوئی کمیٹی بناساں اور اس نے چ تساں نے بندے بھی ہوسن، گورنمنٹ نے بھی ہوسن، وفاقی بھی ہوسن، تے اس نے پر جڑا وا اساں قانونی سارے معاملات تکی کے تے پھر اساں اس نے پر کوئی ڈیسیژن کرساں۔ اگر اے صورتحال پہلے بنی جانی تے جڑیاں قیمتی جاناں گئیاں اس سٹرائیک نے وچ، تساں کی بہتر پتہ ہوئے، جس طرح کہ ضلع میرپور وچ دو بندے جڑے او شہید ہوئے، تساں کی ساری صورتحال پتہ کہ پلاک نے مقام پر جڑا ایک جوان بندہ جڑا سی، اس کی اس طرح ڈائریکٹ جناب فائر کیتے۔ اسے طرح میرپور نے اندر بھی ڈائریکٹ فائر کری کے تے بندہ ماریا، ٹھیک ہے۔ باقی جڑے بندے زخمی ہوئے، جڑی میرپور نے اندر جڑی صورتحال ہوئی، جڑی پلاک نے اندر جڑی تباہی ہوئی ہے، ٹھیک ہے، کتنے دن جڑا فورسز انہاں رستہ روکی رکھیا، لیکن بالآخر وہ لے گئے، پہنچی گئے جناب قافلے چ، اور اینڈ ایہی ہونا سی۔ لیکن ہے کہ اتنی بڑی تعداد وچ ساڑی حکومت اتنی زیادہ فورس بھی منگائی اور اتنا زیادہ جناب اس نے پر اخراجات بھی کیتے، اور آخر اتنا تک کہ انہاں نا کیا جڑا ہے وہ اینڈ کیا ہویا، وہ بھی اساں واسطے جڑا ہے انتہائی تشویشناک ہے۔ جڑے بندے لڑائی جھگڑا یا اس فسادات ہن جڑے انہاں کی پسند نہیں کرنے، انہاں سے بڑی پریشانی آلی گل ہے کہ اے سارا معاملہ اس طرح نہیں سی ہونا چاہیے، ٹھیک ہے۔ لیکن اے چیز ہے کہ اے تکو کہ اس معاملے کی اس نوعیت تک پہنچایا کیوں، اور جس طرح کہ ڈائریکٹ فائر کرنے نا جڑا سسٹم ہے، وہ آخر انہاں کی کون آرڈر دئی رہیا سی کہ ایک جڑا مظاہرہ ہونا ہے، اس نے چ کوئی ربڑ نی گولیاں استعمال ہونیاں یا ایک آنسو گیس ہونا یا کوئی پانی نا چھڑکاؤ ہونا یا بے شمار طریقے اس نال ہونے۔ لیکن جڑا ایک گولی ڈائریکٹ جڑا فائر کرنے، اس چیزاں نا اساں نی سمجھ تو باہر ہے۔ اور ہر بندہ یہ سوال پوچھی رہیا ہوا ہے کہ آخر یہ کیوں ہویا سارا، ٹھیک ہے؟ انہاں بندیاں نا آخر کیا قصور سی، ٹھیک ہے؟ اگر اے معاملات ہون وی، اگر کمیٹی بنائی کے تے حل کرنے سن یا قانونی مشاورت تو بعد حل کرنے سن، جس طرح کہ فی الحال جڑے ساڑے جے ادھر نے وفاق نے نمائندے آئے سن، او جڑا نا نیشنل ٹی وی پر یہ بیان دئی رہے ہیں کہ جی اس نے پر کمیٹی بنسی اور وہ اس طرح نہیں ختم ہونیاں 12 سیٹاں، اس نے پر اساں جناب کوئی آپس وچ مشاورت کرساں تے اس تو بعد کرساں۔ تے یہ سوال ہر بندے نے ذہن چ ہے کہ اگر اے مشاورت ہی کرنی سی تے پہلے کری لینے، تے شاید یہ گل سی کہ اتھے تک نوبت نہیں سی جانی۔ تے لہذا یہ ہے کہ اتنی بڑی فورس کی اتھا آننا اور مختلف علاقیاں چ فورس کی کھڑنا، اور اے تساں کی اس گورنمنٹ کی پہلے پتہ ہونا چاہیے سی کہ اس تو پہلے بھی جڑا کچھ عرصہ پہلے جڑی سٹرائیک ہوئی سی، جس نے چ بجلی سستی ہوئی سی اور آٹا سستا ہویا سی، اس نے وچ تساں تکو کہ کس لیول پر جڑا احتجاج ہویا سی اور رستے نی کوئی بھی رکاوٹ جڑی ہے وہ نہ نہیں تکی۔ ہن وی جڑا وے رستے چ بے شمار مظفر آباد جلے قافلے گئے تے پوری پوری مین روڈ سی جڑی، اس نے درمیان جناب خندق کھود چھوڑی، اتنے اتنے بڑے نالے بنائی چھوڑے کہ، اور پھر اس نی جڑی مٹی سی نا، او چکی کے دریا وچ سٹی چھوڑی کہ اتھوں اے کس طرح بند کرسن یا اے کس طرح گزرسن، ٹھیک ہے۔ اے سارا معاملہ جڑا وا، اس نے باوجود جڑا عوام نا جوش و جذبہ سی اور انہاں پہنچنا سی اور او جناب او سارا اتھوں او رستہ بند کری کے تے او قافلے مظفر آباد پہنچے۔ ٹھیک ہے، اے چیز ہے کہ اے سارا معاملہ کرنے نال بہت زیادہ نقصان ہویا ہوا ہے اور اساں وی جناب اس سارے معاملے وچ انتہائی جڑا پریشان نا اور جتنے وی نارمل بندے نا جڑے او اس چیزاں نا دکھ کرنے کہ کوئی بھی انسان ہے، کسے نی جان ہے، او بہت زیادہ قیمتی ہونی ہے۔ او شاید ہن تکو جڑا مظفر آباد جڑا پہلے دن واقعہ ہویا ہوا ہے، ہن او تکو کہ کس طرح او جوان بندہ فوت ہویا اور اس نے نال کتنے اس نے بچے، اور ساری ویڈیو تکو تے بلیو کرسو کہ دل جڑا نا بہت زیادہ اداس ہونا ہے۔ تے اس واسطے اے ساری صورتحال سی اور فی الحال اج نی میں تازہ ترین جڑی اپڈیٹ ہے، او تساں نال شیئر کرنا پیا 4 تاریخ نی، کہ معاملات جڑے نے او حل ہوئی گئے اور کافی جگہ پر جڑا نا دکاناں بازار وغیرہ جڑے او کھلنے سٹارٹ ہوئی گئے اور نارمل روٹین جڑی ہے نا او ہوئی گئی ہے۔ لیکن ہے کہ نوٹیفکیشن، میں بار بار یہ گل آخنا کہ نوٹیفکیشن اجے تک جڑا وا او منظر عام پر نہیں آیا۔ تے اچھا ہن جناب تساں کی لئی کے جلنے آں، تھوڑا بازار نا راؤنڈ لوانے آں، کیونکہ لاک ڈاؤن اتھا بند دکاناں تکیاں نا، تے اچھا شہر نا تھوڑا جہا ویو کرنے آں۔ اور پھر اتھوں ماڑی کوشش ہے کہ تساں کی لئی کے جلاں تھوڑا منگلا ڈیم نا ویو کریے، کیونکہ بہت دھیاڑے ہو گئے منگلا ڈیم نا ویو نہیں تکیا۔ اور اتھوں کوشش کرساں کہ جاں اگے رٹھوعہ ہریام برج، اپنے پروجیکٹ بھی نہیں تکیا، کتنے دن ہوئی گئے کہ پروجیکٹ پر بھی اساں نہ گئے۔ تے تساں کی پروجیکٹ پر بھی جناب جلنے آں۔ ویسے جڑا نا انشاءاللہ کوشش ہوسی ماڑی کہ کل تو جڑا نا پروجیکٹ پر بھی توجہ دئیے، کیاں کہ کافی زیادہ بندے نے میسج آئی رہے نے، واٹس ایپ میسج بھی بہت زیادہ اچھنے نے، اور کیاں کہ تساں کی پتہ نا کہ بہت زیادہ بندیاں نا کریز ہے جڑا نا اس پروجیکٹ نال بہت زیادہ لگاؤ وی ہے وے۔ تے اس وجہ تو او بندے جناب نا اکثر می میسج کرنے کہ ادھر پلا نا کم رکیا تے نہیں ہے۔ تے جناب میں انہاں کی ایہہ گل آخنا کہ پلا نا کم بالکل نہیں رکیا، او بالکل روٹین وچ چلن لگے آ۔ اور جڑے جڑے کم انہاں دیہاڑیاں چ ہوئے نا، انشاءاللہ تساں کی او وی اپڈیٹ کرساں۔ جس طرح تساں کی میں اس تو پہلے کمپلیٹ جڑا وے او ساری انفارمیشن دینا آیا واں، ڈے 1 تو لے کے اج تک، ٹھیک ہے۔ تے اگوں وی انشاءاللہ تساں کی ساری ڈیٹیل جڑی ہے نا او دیساں، اور کلا تو کوشش ہوسی کہ پروجیکٹ نی جڑی ہے نا اپڈیٹ تساں نال شیئر کراں۔ الحمدللہ، اے سارا معاملہ سی جڑا اے سارٹ آؤٹ ہوئی گیا وے، اور اس نے وچ جڑا وے خون جڑا سی نا، او دتا وے خون۔ اللہ تعالیٰ نی ذات جڑی ہے، انہوں کدے رائیگاں نہیں جان دینی۔ اے انہاں شہیداں نی جڑا نا اک بدولت اے سارا معاملہ ہویا وے۔ تے جڑے شہید ہوئے نے، انہاں نی اگلیاں منزلاں جڑیاں نا آسان کرے۔ تے کوئی وی جڑی جدوجہد ہے نا، او بغیر خون تو جڑی ہے نا، او توڑ نہیں چڑھنی۔ تے اس نے وچ اساں کی دکھ ہے کہ اس وچ جڑا بے شمار جڑے نا ناحق بندے جڑے نے، انہاں نا خون جڑا وے او گیا وے۔ اچھا، ہن جلنے آں جناب، تساں کی لئی کے شہراں نا راؤنڈ لوانے آں۔ جی جناب، بازار آلے پاسا نکلی آئے آں۔ تے ہن اتھوں ویو میں کران لگے آں جناب، تھتھال روڈ نا۔ اج تھوڑی رونق مڑی ہے، دکاناں شکاناں کھلیاں نا۔ میرپور آلیاں اس واری ریکارڈ قائم کیتا ہوا ہے۔ یقین کرسو کہ تاریخ وچ اس نی مثال جڑی ہے نا، وہ نہیں ملنی۔ جس طرح نا مثالی اتفاق نا جڑا مظاہرہ کیتا ہوا ہے، اس دفعہ ساریاں دکانداراں۔ پہنچی آئے آں جناب ہن فاضل چوک۔ اجے وی ساریاں دکاناں نہیں لوکاں کھلیاں، وچ وچوں دکاناں جڑیاں نا او کھلیاں۔ کمپلیٹ جس طرح بازار اوپن ہونا چاہیے نا، اس طرح اجے کونی ہویا۔ ہوئی سکنا کہ کلے تک جڑا ہے او سارا بازار اوپن ہوئے، کیونکہ زیادہ بندے جڑے نا او نوٹیفکیشن نا انتظار کری رہے ہیں۔ میں پہنچی آیا چوک شہیداں چ۔ بکری جڑی ہے نا، او چوک شہیداں چ پھرنی پئی اج۔ بڑے جناب انہاں نے پچھے بندے پے رہے ہیں، جڑے پھاٹک آلے نے یا بلدیہ آلے نے، آخنے کہ جناب انہیں پر کوئی ایکشن کرو، لیکن کوئی نہیں۔ اے تکو جی، ادھر ہڑتال کوئی نویں ہوئی گئی ہے۔ اے تکو، یہ پتہ نہیں کیا ہے۔ شرم کرو، حیا کرو، میٹکو بحال کرو۔ شرم کرو، حیا کرو، میٹکو بحال کرو۔ یہی بتا دو۔ انٹرنیٹ کے لیے کر رہے ہیں۔ میں راجہ شاہد محمود راٹھو۔ ٹھیک ہے۔ پاکستان پیپلز پارٹی نا کارکن ہاں۔ بھٹو بے نظیر نا سپاہی۔ میری یہ آواز ہے، عوام کی خاطر آواز ہے، میری اپنی ذات نہیں ہے۔ ٹھیک ہے۔ شرم کرو، حیا کرو، نیٹ کو بحال کرو۔ سننے پیا جی۔ بہت ضروری ہے، عوام کی مجبوری ہے۔ نیٹ کو بحال کرو۔ اے تکنے پے چوک شہیداں، اور چوک شہیداں نے وچ جناب، روڈا وچ جناب کھٹ لائی کے تے بھائی احتجاج کری رہے ہیں کہ انٹرنیٹ کی بحال کرو۔ اتھوں تک ہن اندازہ کری سکنے ہو تساں کہ کس لیول پر جناب سٹرائک ہوئی رہی ہے اور اج کتنے دن ہوئی گئے اور تکو کیسا انوکھا احتجاج جناب کری رہے ہیں۔ اور یہ پیپلز پارٹی نے کارکن ہیں، جس طرح کہ انہاں بایا ہوا آپوں۔ انٹرنیٹ کسا مسئلے نا کوئی حل نہیں ہے۔ سیٹلائٹ چینل جڑے نے او چلن لگے ہوئے نے اور ہر بندے کی ایک ایک چیز نا پتہ ہوئے۔ جد مذاکرات ہوئی گئے نے، ہر چیز فائنل ہوئی گئی ہے، سگنیچر ہوئی گئے نے، ٹھیک ہے، تاں تساں کی کم از کم ہن تاں انٹرنیٹ جڑا وا بحال کری چھوڑنا چاہینا وا۔ انٹرنیٹ بند کری کے کتنے دن بند رکھسو انٹرنیٹ، کتنے ایک دن بند رکھسو؟ بہت دکھ نا مقام ہے۔ اور میں جڑا نا تھوڑا جذباتی بھی ہوئی گیا، میں انہاں نی فیلنگ تکی کہ او تکو او کس طرح جناب اتھے چوکا وچ بیٹھے احتجاج کری رہے ہیں۔ اور اس چیزا نا اے اندازہ نہیں کری سکنے ساڑے حکمران ہیں نا جڑے، اس چیزا کی سمجھی نہیں سکنے کہ کتنے لوگ جڑے ہیں ساڑے اوورسیز ہیں، جڑے پردیسی نے، جنہاں نے چھوٹے چھوٹے بچے نے اتھے، یا جنہاں نے بوڑھے والدین اتھے ہیں، یا جنہاں نے والدین اتھے ہیں، او کس طرح جناب انہاں نال رابطہ نہیں کری سکن لگے وے، انہاں کی او کوئی فون نہیں کری سکنے، انہاں کی پچھی نہیں سکنے، انہاں کی تکی نہیں سکنے۔ تساں کی پتہ نا، اج کل تے انٹرنیٹ نا دور ہے۔ سامنے جب تک تکے نا بندہ، تے اچھے تک دوئے بندے کی سکون نہیں ہونا کہ کس حالت وچ ہن۔ کئی بندے بیمار ہونے ہن اور پوری دنیا نے اندر جس طرح کہ اوورسیز ہن اور پاکستانی گئے ہوئے ہن اور کشمیری ساڑے گئے ہوئے ہن۔ اے پہنچی آئے آں جناب، ہن اساں سنگوٹ چوک۔ بہت دیہاڑیاں بعد ادھر آئے آں، کیونکہ تساں کی پتہ نا کہ جیڑا پچھلا ہفتہ جیڑا گزریا نا، او کس طرح گزریا ہوا ہے، تساں کی بہتر پتہ ہوا ہے۔ اچھا، میں تساں کی ہن باہروں جائی کے تھوڑا ویو کرانا وا۔ پانی جیڑا وا اپنے انتہائی لیول پر ہے، اور سامنے جیڑا تساں کی جزیرہ دسیا سی، او تک ہن بالکل ٹاپ اپر لا گیا وا۔ بہت زیادہ پانی اس سائیڈ پر لا گیا، اور اتھے جانے واسطے تساں کی پتہ نا، تساں دسیا سی کہ بوٹ وغیرہ یوز کرنے، اور اس سائیڈ پر پانی تکو بالکل اے بن نے نال آئی گیا وا۔ اے روڈ ہے، ٹھیک ہے، اور اے پانی۔ اے ہن آہستہ آہستہ جیڑا نا اساں اپنے پروجیکٹ آلے پاسے جائی رہے ہاں، اور بڑے دن ہوئی گئے نے ویسے پروجیکٹ اپنا جیڑا نا او نہیں تکیا، بلکہ اتھوں گڈی کھلانے آں نا تاں تساں کی اتھوں ورکنگ سائٹ جیڑی ہے نا او نظر اچھنی پئی ہے۔ اتھوں تھوڑا بن جلنے آں اور تساں کی ادھروں ویو کرانے آں جناب اپنے پروجیکٹ نال منگلا ڈیم نا وی۔ بارش تھوڑی تیز ہوئی گئی ہے، اور مگی جیڑا اگلا سفر ہے نا، او وی اکھاں اگے اچھنا پیا، کیاں کہ انٹرنیٹ جس طرح کہ تساں تکیا ہوا ہے، ویسے احتجاج وچ وی کہ اجے تک بحال نہیں ہویا۔ تے پہلے تے نکودر بائی پاس تک دینے تک ہونا سی، اور اس ایریا وچ وی نا سروس جیڑی ہے کشمیر نی وجہ توں بہت زیادہ ڈاؤن ہوئی گیا، اور بڑے زیادہ لوگ جیڑے نا او خوار ہوئی گئے۔ اور اے جناب پہنچی آئے ہاں ہن ڈیمے کول، تکو ہاں ویو ادھر نا۔ اے جناب نظارہ تکو ہاں، بڑے دناں بعد اپنے پروجیکٹ نا۔ سامنے تکو ادھر کشمیر نا جھنڈا بھی کسے لایا ہوا ہے درخت نے اوپر، اور ادھر سامنے جناب اپنا پروجیکٹ، اور انشاءاللہ کل تساں کی اپڈیٹ دیساں پروجیکٹ نی کہ کیا کیا کم ہویا پچھلے دیہاڑیاں چ، اور اس لے کمے نی کیا پوزیشن ہے انشاءاللہ۔ اور اس سائیڈ پر تکو سا ویو پانی ہے نا۔ اور جیڑا میں تساں دسنا سا نا پہلے، اس زمیناں چ سن جیڑے مچھیرے، او ہن اگلی زمیناں چ لے گئے۔ اور اے سارا جناب انہاں نا ایک گاؤں آباد ہے اتھے۔ اگے بوٹاں شوٹاں وی تساں تکن لگے ہو، کافی زیادہ کھلتی ہیں۔ اور پانی جیڑا وا اپنے انتہائی لیول پر، اور فی الحال رکیا ہوا ہے۔ بدل جیڑا نا او گجنا وی سٹارٹ ہوئی گئے۔ اور اج ویڈیو ایڈٹ وی کرنی ہے، اور پھر جناب سفر ہوسی دینے آلی سائیڈ، اور ادھر جاساں اور پھر جناب اپلوڈ کرساں، تے پھر جناب تساں تکسو۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج جناب ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ شہر نی ساڑی صورتحال وی تساں کی دسی ہے، اور میں کہا تھوڑا کافی دن ہوئی گئے نا، تساں کی تھوڑا جا شہر نا ویو وی کرواں، تھوڑا ڈیم شیم تکائیے تاکہ تھوڑا جا تساں فریش ہوئی جاؤ۔ کیا خیال ہے؟ تے انشاءاللہ کل تو پروجیکٹ وی جناب تساں کی دساں، کم وی دساں، کتھا تک پہنچیا ہوا ہے۔ تے تساں ساریاں نا بہت بہت شکریہ، تساں نے پیار نا، محبت نا، تساں نی سپورٹ نا۔ اسے طرح جیڑا اپنا پیار، محبت، سپورٹ جیڑی ہے او دینے رہے کرو، اپنا فیڈ بیک جیڑا او تساں لازمی دے کرو۔ اس طرح بندے نی حوصلہ افزائی ہونی ہے۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اور عوامی جوائنٹ ایکشن کمیٹی نی طرفوں جس لے اگر اس نا نوٹیفکیشن باقاعدہ جاری ہوئی گیا، او وی تساں نال لازمی انشاءاللہ شیئر کرساں اور مزید اس نے پر وی ڈسکس کرساں۔ باقی اج نے ولاگ نے حوالے نال اگر تساں کوئی گل آخنا چاہو تو تساں لازمی کمنٹ کری سکنے ہو۔ تو اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔